mère d'horreur. وغام في كتابين تمازيغ. Yeah, والله sérieux. اسمي ارجو ارجو. زين kabyle des petits chefs هذا انت تحفظ مو ولا نسكسو هذا. ايه, فاكي تحبيبت انت غير انت تحفظ لنا. عقيلة تدي. voilà. تحفظ كيسي متى. اي كيسي سنن تقبايلي. كاين ياكل la semoule, le pain kabyle, la galette, كلش كلشي لا تغامر في منوس قبايلي. ها كون دار ناخذ كاع مشيش تاكيد القصه, تاكيد القصه تجدد امشي شو كان توالى حاسه تدويدي. ايه, ما تبغى ما تغرن ولا تقبايل. اه, c'est magnifique, c'est beau. اش كيف c'est l'alphabet ذاكي. ولادني كيف حفيظه نخدم لي كل صورة هذا لو مشيش جني. هيا مشيش اكو خسار. مشيش كدو غارضة مشيش لي كغارضة نيكل. non, كيف مشيش كم غارضة انت مغارفنا ولي كيف مغارضة. امشي شي un petit chat ثاني ذاك. Magnifique. Bah, صحيتي, merci pour l'information. Donc, c'est disponible. Euh, la FNAC. Bah, c'est pas de la publicité. On fait pas de la publicité. On est juste contente de nous faire كتابين. Voilà, on est juste contente. نكيد ودنا الصوت وكيد تسلمي ما عليك. كنا غارضة تولي نبدا غارضة. يا شماتة.